کیݙی تھی ڳئی کینویں دھانتی، سر تاں ݙیکھ میلا کچ تھیا کھڑے۔ اماں کل تاں دھانتی ہاں۔ کل تاں دھانتی ہاں، ولا کیا تلے مٹی اچ لیٹڑیاں مریندی ہیں کیا؟ گھر اچ ہے مٹی ویا، پلستر تھوڑی لڳیا وے۔ توبہ، توبہ۔ اچھا، ہݨ ایکوں جلدی مکا، ونڄ کئی سودا سبزی گھن آ، بکھ لڳی ٻیٹھی ہے میکوں۔ اے گھن توں کھا، میں گھن آندی ہاں، میں گھن۔ نہ، میں نہیں کھاندی، اتنا تاں بلا ایندے اچ لوݨ ہوندے، میݙا بلڈ پریشر ہائی تھی ویسے۔ بلڈ پریشر ہوندے، بیڈ پریشر کیا نہیں ہوندا۔ اڑی اماں، بس تہاݙے جیڑھے اے الفاظ ہن نا، بس وݙیاں دے ڳالھیں چھڑا نقص کڈھݨ دا آندے۔ تے میݙی ڳالھ سُݨ۔ ہاں۔ ہݨ توں تھی ڳئی وݙی ساری، ایویں بوچھݨی اچ نہ بھڄ پئی کر۔ چادر پا تے اپݨا منہ ادھا کڄ تے ڳئی کر۔ صدقے تھیواں، ماشاءاللہ کینجھی سوہݨی جوانی چاتی ای، پوری ماء دے اتے ڳئی ای۔ میݙی جوانی ایویں ہئی، دھرتی تے لت نہ آندی ہئی، جیلھے ٹردی ہم نا ایویں تھل تھلاں ہوندی ہئی۔ اچھا۔ ہاں میݙا ٻچہ، میکوں تاں وستی والے ڈھیر کنہائیں آکھے، آکھے ماشاءاللہ تیݙی دھی دی جوانی ݙیہدے سے ایویں لڳدے او آمدی پئی ہے، فاخرہ آمدی پئی ہے۔ اماں ولا بوچھݨ پا تے ویندی رہساں نا، ایویں کیویں نظر آمساں کہ میݙی جوانی ہے؟ میں صدقے تھیواں، ماشاءاللہ بوچھݨ پا تے نہ، لکا تے منہ کوں ڳیا، کڄ تے ڳیا، ہݨ وݙی ساری تھی ڳئی۔ تے میں ہݨ وݙی ساری تھی ڳئی، میݙی شادی وی کرا نا اماں۔ توبہ۔ وݙی کیا تھی ڳئی، ہݨ چھڑا پرنیجݨ دا خفت پئے ڳئے۔ تھی ویسے شادی تیݙی، ایویں تیکوں تھوڑا بھکا سٹیساں۔ چنڳا کوئی تکڑا رشتہ ݙیکھساں، کوئی برانڈ دا رشتہ۔ جیویں شکل صورت اللہ سئیں میݙی دھی کوں ݙتی ہے، ایویں اڳوں رشتہ وی ایویں سوہݨا ہوسے۔ ہاں، وستی دے کہیں لوسی موسی کوں منہ نہ پلاویں۔ سارے چندرے نکمے نہیں تھوندے۔ نہ، نہ، اماں، میں برانڈ نال شادی کریساں، میں لوسیاں کوں منہ ہی کائنی لیندی۔ ہاں، بھائی لاونے سارے ݙیکھ تاں ݙیہاڑیاں تے کم کریندن۔ انہیں دی اوقات ہی کائنی میݙی دھی کوں ایویں عیش کرواون۔ اٹھی میرا ٻچہ، ونڄ سودا گھن آ۔ اچھا، ہے رکھے اماں، ولا میں بعد سمجھا تے، ہاں۔ ہاں، ہاں۔ ایویں تاں میں تھوڑا تھوڑا چکدی ہاں ٻیٹھی۔ میں کھاوݨ ݙتا کر۔ میں صدقے ہوں، ݙیکھدی ہاں، میݙا ہاں ٹھر ویندے میرا ٻچہ۔ موبائل چاتی ونڄاں اماں؟ موبائل اماں نہ چا ونڄ، کیا ہݨ توں موبائل ہر کتھ واسطے چا تے ویسیں؟ پیا رہوے۔ بس سودا گھن تے جلدی آ، منہ لکائی ونڄیں۔ اچھا، اچھا، میں ویندی۔ سارے وستی دے ایویں سنڄے بھکھے چندرے، دید بھکھے ہن، اکھیاں چ پا ٻہندن۔ ایہو بوچھݨ تے چادر کھڑی کیتا۔ ہاں، اے وال ٻدھ چا۔ چلو، میں ویندی پئی۔ پیسے تے ݙے۔ ہائے، پیسے۔ اڑی پیسے، ہاں، او تاں میں بھل ڳیا۔ ماسی تیݙی بکھو آئی ہے، ہوندا 200 ݙیوݨا، ٻہہ ڳئی ہے دھرنا کر تے، آکھے ݙے میکوں۔ بھلا اونکوں ݙے چھوڑے، میݙی ڳالھ سُݨ۔ او گلو دی دکان تے ونڄ پئی۔ اچھا۔ تھوڑی بہتی ادھار ݙے تاں ݙیندے۔ اونکوں آکھے اماں آہدی شام کوں میں پیسے ولا تیکوں ݙے ویساں۔ او بھلا کھڑ ویندے، ڳالھیں کرݨ کھڑ ویندے۔ ڳالھیں دا ڳلہوڑے، اچھا ہݨ میں حال وال پچھدا ہوسے میݙا، میݙا پتر بݨیا ہویا ہے۔ اچھا، اچھا، میں ویندی پئی، ٹھیک ہے نا؟ ہاں، ہاں، ٹھیک ہے۔ اڳوں بوچھݨ سٹ، سینے تے بوچھݨ سٹ۔ اچھا۔ بیکھڑے آنگے ودی رہندی ہے۔ صدقے تھیواں۔ اللہ سئیاں، میݙی دھی دا سوہݨا نصیب کریں۔ ہاں سئیں۔ کیݙے ویندے پئے وے چمک چلو؟ میں او دکان تک ویندی پئی ہاں، اماں نے آکھے پیسے کائنی نا، ماݙے اماں آکھے سبزی او گلو دی دکان توں گھدی آ ونڄ تے۔ پیسے کائنی؟ کائنی نا، اماں جیڑھے نا 200 ساݙی ہمسائی ہے تاں او آکھے نہیں ہے۔ واہ بھائی واہ، میں جیندا ہاں، میں مر تھوڑی ڳیا، تہاݙے کنے پیسے مک ڳئے نے۔ اللہ دا بندہ، توں حکم کر، تیکوں کیا چاہیدا، تیرے اتے پیسے دی میں بارش کر ݙیواں۔ نہیں، توں ساکوں پیسے کیوں ݙیندی؟ کیا وجہ ہے؟ میں تیرے نال پیار کریندا۔ میرے نال پیار کریندی؟ ہاں، تیکوں پتہ کائنی؟ کائنا، میکوں تاں کائنی پتہ۔ واہ بھائی واہ، میں تیکوں پیسے ݙینا، توں حکم کر، جیڑھی چیز چاہیدی تیکوں میں ݙے ݙیساں، ٹھیک ہے نا؟ نہ وے نہ، میݙی اماں میکوں مریسے، میݙی گت کرو پکڑ تے میکوں پورے محلے چ گھلیسے۔ اماں کوں پیسے ݙکھاویں نا کہ پیسے ݙے ݙے میکوں۔ میں تیکوں 500 ݙینا، ٹھیک ہے؟ اچھا، 500 ݙیندی تے ولا توں کیا کریسی؟ جیڑھا ہر مرد کریندا ہے۔ کیا مطلب تیرا؟ شادی۔ اچھا، شادی؟ ہاں۔ اماں منیندی ہے نا، کائنی منیندی؟ منیسی۔ سمجھ آئے نا؟ اللہ دا بندہ، غربت ہے، پیٹرول 300 روپے لیٹر تھی ڳئے، سمجھ آئے نا؟ اے ݙیکھ، 500 دا نوٹ ݙیکھے تے نا، تیری اماں دے منہ چ پاݨی نہ آوے تے ولا پچھے میکوں کھلے مارنی۔ اچھا ٹھیک ہے، میں نا ول پہلے، سب توں پہلے نا اماں کوں میں خوشخبری ݙینی آ ونڄ تے۔ اچھا؟ ہاں۔ او، ول 500 تاں گھدی ویندی۔ ہاں۔ میں ولا ٻاہروں ٻیٹھا ہی۔ ول میرا کم تھی نا ولا۔ ہاں، تھی ویسے، ولا میکوں سبزی گھنا ݙے۔ گھنا ݙے تاں پہلے اماں کوں تاں منوا۔ او میں منوا آندی اماں کوں، ݙیکھی توں۔ ول توں ٻاہروں آویں، ولا آپاں کمان تے ڄلسوں۔ ڳنے کھاوݨ۔ کماوݨ تے نہ، میں کائنی ویندی ہوندی اتنا دور، اماں میکوں کٹیسے، میں تیکوں ولا ولا ݙسیندی کھڑی ہاں۔ اس طرح 500 کوں ݙیکھ تے کائنا خوش تھی ویسے اماں۔ اوئے کماند والے پاسے ڄلسوں، کرائے والا موٹر سائیکل نہیں۔ میری ڳالھ سݨ، اماں میکوں پہلے روکیا کہ لوسیاں کوں کتھیں ٻاہروں منہ نہ لاویں پئی۔ ولا وی تیں لوسی کوں میں منہ لا کے تے مہربانی سمجھ میری۔ اچھا، میں ہݨ لوسی بݨ ڳیا؟ کائنا تاں ٹھیک ہی، میں اماں خوشخبری ݙتی، اماں دے 500 ݙتی نا۔ اوئے، اوئے، میں ٻاہر ٻیٹھا۔ اڄ للو والی بوری تیری کمیٹی کھل ڳئی ہے۔ آؤ، ایکوں پہلے پڄے ݙیو تے۔ ہاں اماں، میں آ ڳیا۔ سودا کن وی گھن آئی؟ اماں، اوندی دکان بند ہئی۔ اماں، تیکوں ہک ٻئی خوشخبری ݙیواں؟ ہاں، کیا؟ میکوں نا ہک للو والی موری ملے، انہیں نا میکوں 500 ݙتے۔ للو والی موری؟ اڑی، او تاں دنیا دا لوسی، جہان دا چندرا بندہ ہے۔ اماں، انہیں آکھے چھوٹا جیہا میرا کم کر ݙے۔ ولا میں اوندا چھوٹا جیہا کم کیتے، انہیں میکوں 500 پکڑا ݙتے۔ انہیں آکھے پیسے the tension نہیں گھنݨی توں۔ 500؟ للو والی موری؟ ہاں، انہیں آکھے میرے ڈھڳ ہن پیسے، ٹینشن نہیں گھنݨی۔ او چندری، مکالا تھیوی۔ 500 اچ اوندا کم کر رہی؟ ہاں، تھوڑے ہن کیا؟ توں رک، میں ٻئے گھدی آندی ہاں۔ میݙا نک کپوا رکھی۔ ونڄ اوکوں سݙ آ ہاں۔ سݙ آواں؟ ہاں۔ چلو، میں ویندی پئی ہاں۔ اڄ آوے تاں سہی، پچھدا ایندے کولوں، 500 ݙیوݨ دی جرات کیویں تھئی؟ وے، آ اٹھی آ۔ ڄل، میں تیرا کم کر ݙیندی ہاں۔ گھر کوئی کائنی؟ اماں ٻیٹھی ہے۔ اماں دے سامݨے کیویں کریسیں؟ وے، آ تاں سہی ڈھولوں آ۔ اچھا۔ اماں کوں منوا گھنساں۔ او نو! اماں ہی ہلکی ہے۔ کھڑ، کھڑ۔ اڄ آوے تاں سہی، پچھدی ہاں میں ہندے کنوں۔ اماں، اے آ ڳئی۔ ہاں وے، نامراد چندرا، منحوس آ، ڳاٹا بھڄی، شالا مشکی تے پیر آوی۔ میکوں توں اے ݙسا، توں اے 500 کیا دا ݙتی ایکوں؟ ہاں؟ خرچی ݙتا ہاں۔ خرچی ݙتی؟ او تیݙا ڳاٹا بھڄے، او شالا پھڑک تے مریں، منحوس چندرا۔ ہاں نی، چندری میݙا نک کپوا رکھی۔ 500 کر، 500 دے پچھوں ایندا کم کر ݙتی۔ او چندرا، جݙاں میری جوانی ہوندی ہئی، تاں ہیندا پیو میکوں 1000 ݙیندا ہا۔ ہیلو۔